اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، سفر کریندا رہ وینداں۔ پندھ میݙے نال، میں پندھ دے نال، سفر میݙے نال، میں سفر دے نال۔ علاقہ میݙے نال، میں علاقے دے نال۔ وسیب میݙے نال، میں وسیب دے نال۔ محلے میݙے نال، میں محلے دے نال۔ دوست میݙے نال، میں دوستیں دے نال۔ یار میݙے نال، میں یاریں دے نال۔ سنگت میݙے نال، میں سنگت دے نال۔ دوستو، اڄ دا جیڑھا میں پندھ کریندا پیاں، ہک بند دے اتے پندھ کریندا پیاں، جیڑھا تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، ہیڈ پنج نند دے نال گزردے بند۔ اتھاؤں اے بند نکلدا پئے تے آندا پئے علی پور آلے پاسے۔ تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، علی پور آلے پاسے بند آندا پئے۔ سامݨے اے ݙیہدے پیو سو خوبصورت نظارے جیڑھے ݙیہدے پیو، بند دے نال سڑک ہے تے ایندے ݙوہیں پاسوں، سڄے پاسوں، کھٻے پاسوں ہریالی ہی ہریالی ہے، درخت ہی درخت ہن۔ اے سوہݨا نظارہ پیش کریندے پن۔ اے تحصیل علی پور دا ہک علاقہ ہے، ہیڈ پنج نند۔ ہیڈ پنج نند کنوں اے بند نکلدا پئے، جیڑھا اے سدھا نظرو آلی ہٹی آلے پاسے آندا پئے۔ دوستو، سفر کرݨ میݙا مشغلہ ہے، میݙا ہک شوق ہے، جذبہ ہے۔ میں چاہنداں جیڑھی میݙی زندگی ہے بقایا، میں اونکوں خوبصورت بݨاواں۔ خوبصورت تاں اللہ سئیں بݨیندا رہندے، اوندی عبادت کرو، انسانیت نال خیر خواہی رکھو۔ ہوندے ݙسائے دین تے اتے چلو تے زندگی بݨ ویندی ہے خوبصورت۔ ہوں توں بعد انسان کوں اپݨی زندگی آپ خوبصورت بݨاوݨا پویندے۔ او میں ایں طریقے دی اپݨے آپ کوں کھیݙ لینداں، علاقے آلیں کوں وی علاقے ݙکھینداں تے آپ کوں وی علاقے ݙکھینداں، وسیب ݙکھینداں۔ اپݨا فی الارض جیڑھے اللہ دا بݨائی ہوئی زمین ہے، جہان ہے، او میں لوکیں کوں ݙکھیندا رہ وینداں تے آپ وی ݙیہدا رہ وینداں۔ دوستو، اے جیڑھا خوبصورت علاقہ ݙیہدے پیو، اے تحصیل علی پور، جیئں ݙسیم تہاکوں، ضلع مظفر گڑھ دا علاقہ ہے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ سامݨے جیڑھا تساں بند ݙیہدے پیو نکلدا پئے، اے سدھا ویندے دریائے چناب آلے پاسے۔ ڈھیر سارے ایݙے قوماں ٻیٹھن، گبول ٻیٹھن، پتافی ٻیٹھن، ڈڈے ٻیٹھن، ارائیں ٻیٹھن، بلوچ ٻیٹھن، ݙمر ٻیٹھن، ڈھیر ساریاں ایں پاسے قوماں ہن۔ اگر میں کوئی دا ناں نہ گھن سڳاں تاں اگنور کریسو، معاف کر ݙیسو۔ اے ہݨ بند تلے میں لہندا پیاں۔ اے بند جیڑھا ویندا پئے دریائے چناب آلے پاسے تے اݙیں کے ݙمر آلے پاسے ویندا پئے۔ اے بند توں میں تلے لہندا پیاں۔ اڄݨ تک پاݨی کھڑے وے، ݙٹھے وے سامݨے تہاݙے۔ 2000 جیڑھا فلڈ آیا ہا 25 آلا، اے او سامݨے ݙیکھو، اڄݨ تک پاݨی کھڑے وے۔ میں مین روڈ تے لہندا پیاں، تلے لہندا پیاں۔ میں ݙیہدا ایݙوں ایݙوں کوئی چیز آ نہ ونڄے۔ اے رکشہ آ ڳئے، اینکوں میں کراس کر گھناں۔ اے ݙٹھے وے، اے پاݨی کھڑے وے اڄݨ 2025 آلا۔ میں سفر کریندیں کریندیں سامݨے میں آ ڳیا نظرو آلی ہٹی تے۔ میں پہلے ہک ݙو دفعہ ݙکھائی کھڑاں، لیکن میں آ جو ڳیا ہݨ ہیں روڈ تے، اڳوں آ جو ڳئے نظرو آلی ہٹی۔ اے کوئی ناں ہوسے کوئی بزرگ دا، نظر حسین ہوسے، ولا اوندی دکان ہوسے، ول سرائیکی اچ اساں آہدوں، ایندا سائن بورڈ وی لڳا کھڑے، میں تہاکوں ݙکھینداں۔ اے ہے وے نظرو دی ہٹی۔ نظرو دی ہٹی جنوبی پنجاب دے وچ اے مشہور ہے، نظرو دی ہٹی۔ تقریباً ہر بندہ ڄاݨدے جو بے ہیڈ آلے پاسے نظرو دی ہٹی، بے نظرو دی دکان ہوسے۔ پراݨے دور دے وچ دکان ہوسے تے سرائیکی دا لفظ ہے ہٹی، ول ہٹی مشہور کر ݙتے نے۔ ہک چوک ہے، ٻہوں ہی خوبصورت چوک ہے، اتھاں ہر ویلے رونق ہوندی ہے۔ نظرو دی ہٹی آلا اے چوک ہے وے۔ ہر ویلے اتھاں کر گیدرنگ ہوندی ہے، خوش نما اے چوک ہے، ٻہوں ہی خوبصورت ہے۔ جیئں تہاکوں ݙسیم، پتافی، گبول، ݙمر، چنڄݨ، ڈھیر ساریاں قوماں ہن۔ اگر اگنور کریسو، میں پہلے وی آکھ ڳیاں، کیونکہ میں اتھوں دا رہائشی تاں کائنی، میں اتھاں کر میݙا اے گھر تاں کائنی۔ تے ڈھیر ساریاں جیئں تہاکوں قوماں ݙسیم اتھاں کر آباد ہن۔ خوبصورت چوک میں کراس کریندا پیاں۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو۔ جیئں محبت دا میرے نال اظہار کریندے وے کمنٹ دے ذریعے، اونویں کمنٹ کریسو اچھے اچھے۔ میݙی حوصلہ افزائی کریسو، میݙی رہنمائی کریسو۔ اگر کوئی وچ غلطی تھی ونڄے، کوتاہی تھی ونڄے تاں اونکوں اگنور کریسو، معاف کریسو۔ غلطیاں تھی ویندے رہندیاں ہن۔ تے میں ولا وی تہاکوں آہدا پیاں جو بھئی اگر کوئی قوم دا میں ناں نہ گھن سڳاں یا نہ گھدا ہوواں تاں اونکوں اگنور کریسو۔ ہتھوں کمنٹ کر تے میکوں ݙسیسو جو بھئی فلانیاں فلانیاں اتھاں قوماں رہندیاں ہن، ٻیٹھیاں ہن۔ لو تھی ڳیا، اللہ حافظ۔